كل لخيل قويتا أو كيو ناي عين قرص سرحلو لا بجزا እግዚአብሔር ክንመጽተለና ታሕዝና አይና ንخد ታሕዝና ንخد حمد صبل متسحيتنا دو هيتسحتنا سبات نعو صبل تحصو كبحال خلو ناي بيت كريستيان حمد قاصيركم غزاكم خدو كبحال خلو اب غزاي حمد لن يولو اب غزاي شاور لن يولو ما يلن يولو ناي بيت كريستيان ماي ناي غزاتهم ماين حدلا غبرغو ناي بيت كريستيان قدس ሆነ حمد ناي غزاتهم حمد حدلا غبرغو استوعلم ايمانان احنا ግን ስለልተረዳና ክርስቶስ ውን ስለዝነገረና ቢኢዱ ዳሲስ እኮ ከድሕኖ ይኽእል ነይሩ ነገር ግን ጭቃው ክዑ አይኑ ሰሪሕሉ አስተውሉ ናይለሙ ዘመን ተምሂርና ልውሉ ፈሊጥና ልውሉ እንደዚህ ነገር ለና ልውሉ ቀዳሚ ያለ ጥበብ ፈሪያ እግዚአብሔር ናይኻ ትምርቲ እግዚአብሔር እንደሕለ ይትፈርሕሉ ቆይንኻ እምንቲ ዋጋ ይውል እግዚአብሔር ትማሊ ልፍውስ ነበረ ከዝውን ይፍውስ መንክር እግዚአብሔር በላይ ለቅዱሳን እዩ እግዚአብሔር አብልዕል ቅዱሳን ግሩም እዩ ድንቅ እዩ ከዝውን ስሩዕ ቀጻል እዩ ጨኒቅዎም ልመጹ ብዙሓት መናሰያት አለው بفلاي علم بحشش بصوص تتحزو خميجرنا نحد قويلهم بعلم لبعلم زق على سو مدحاني تلنا يلهم الوصو زي من عصي بزحاتيهم بزحات تفوسهم دحينهم يخدوا دكتور لا يدحنوا سايكولوجي مورانينا لولو لا يدحنوا عاوزي مصيهم تحصيهم هيوتهم لغيروا هيوتهم للوطوا بزحاتيهم امنوا امنوا كامنن بالعلي እግዚአብሔር امنوا كامنو بالعلي امنوا كاوبو بالعلي امنوا امنوا لنكم كو حدا معلتي مساعه تقربتلا قرسي درار تقربتلا ان يلوم عنتس ابز انجرا مرزي غير كل لنايا حتيتنايا نفلطنا نفلطن كامنو بالعلي እግዚአብሔር كاوبو بالعلي እግዚአብሔር نمنو تودينا للعلي انت رخيسنا نقدس الله انت طفينا دمان ملسلا تسفات قريصنا داغم تنسفانات ببلا قدس بيت كريستيان يوا املاك فقار املاك سلل سبسبنا سلل صوعنا سلل اكبنا خبرن مسغانان املخون وداسين لاملاكنا لእግዚአብሔር يبصحيو نايننا قدس ድንግል ማርያም طعيما باندبتنا فقرا دما አውልቦናና የንብረልና በእውነት እግዚአብሔር ንዛዓለት እዚኣ ቃሉ ክንሰምዕ ድምጹ ክንሰምዕ ናውዝል ተፈለየ ቦታ ለተፈለየ ክብሪ ቅድስና ከዚ ናይ ኩልና ሞባይል تعصي زلو من سمعو ነገር የለይ መብዛሕቱ ኣነይ ስኻትኩሚ ኢድና ምንታይ ከምል ጸንሕ ከምልዑል ንፈልጥና ኣብ ተፈላለየ ፌስቡክ ይኹን ቲክቶክ ይኹን ብተፈላለየ ነገር ኢናው ይዓርፊ ከዝኸ ኢድናን እግርናን ልቦናናን ምስመንኒ ከዚ ምስመንኒና استመስግንዎ እግዚአብሔር حدا جزء لإግዚአብሔር جزء مهاب حدا جزء لإግዚአብሔር ساعات مهاب كلنا نحطتنا ساعات يبلي جزء يبلينا نبل اتو جزء ذهب እግዚአብሔር جزء يبلي نولو كابلي منبار لام منبار لمصنا እግዚአብሔር جزء يبلنا ينولو لقالو لمسمع بقالو كنبارخ جزء يبلنا ينبل جزينا ابخالنا نطفو استوعلوا بعلقاتهم في الله مناسي دماي ببزحات مناسي سلازلكم مالتي لا بصلوت كنداله لنا عيننا يزحزنا إدنان اغرنان يو اميرو الحزنا لا بغزا እግዚአብሔር كنخرتلنا عيننا لا فلتي ليتدلي ነገር كنريتلنا ግን ቋህ ይለብለና استوعلوا في اللي رايو نامنታይ ስራሕ ከም ዝኾነ ስለዚህ እግዚአብሔር
إذا علت زيا إذا زدالو حواتنا نا إجزابير قال كنسمع بقالو كنبارخ أبعتاتهم حديرو إجزابير سرح هذه سلال سرحة خبرن مسجانان عملخون وداسين لعملخنا الإجزابير يبصحيو بونت كل جزء إذا كن من نوع يجب بيوز زمننا خزين اللي ما مر لنا عينا أب خالي عدك تغرت لكم سبات لقابوزكم لا بقدامي من فساويان الخوني يلا كلهم من فساويان الخونو من فساوي هيوت التردوم ناي كرسنا هيوت التردوم ناي مجمريا جبجوم نعنا يسلاف قدام السنعنا يمس رينا نمسع كوبوتاتنا سي بركة تقبلنا نمسع يقولوا من فساوي هيوت التردو كرسنا هيوت التردو سلازي حنا دما جبجانا كخور زقبا لا بجزاك زيابير نعناي قمت قدوس داويد تفسايكو سمي بلون بيتك زيابير ناول لا بجزاك زيابير نخدم سولون ستايقون غيلبن تايقونغو تحقسخو حقوس ملأني نا إسرائيل نقصي كامنن بلا على قل لحقوسه لا بجزاك زيابير نخدم سولونس عم تحقسخو حقوس يتسمعكم الله ويكت مستلقون تسمعكم ليش سمعكم منفسنا يرقاق تربش نبره تلجنق نبره منفس جازوك نرقص لنا منفسنا يرقاق لو مي علم تري ولهم دو تربش كويس له تجنقوا كويس له جنقنق كويس له سلميتو كويس له لاوزي كتمثل لك ግን ጸልማትኻ እግዚአብሔር يرحقልኻ ጭንቀትኻ ሁሉ ነገርኻ እዚ ቦታ እዚ ክትረግስ ለኻ ደስ ይብለካ ደስ ይሉና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ላብገዛ እግዚአብሔር ንخد መስወሉንስ ደስ ይሉን ከምዝበለ ለማዓንት ድማ ላውዝ ቦታ እዚ መጺና ቃሉ ክንሰምዕ በቃሉ ክንባረኽ ገቢረ ተአምራት ለኾነ ዝ ቦታ እዚ ክንምልከት ዘዓለት እዚኣ ዛጊዜ እዚኣ ስለዝሃበና خزون دقيمنا እግዚአብሔር لتخبرن لتمسجنن يكون لافتا قدمي مسكرنت لزيا ابي يوحنس وانجيل معراف تشعنت فقدي سلسة كما يسرئي قبر እግዚአብሔር بلايليو نا እግዚአብሔር سرح او انتن كجلس خمو خنا نايمن سرح نايمن سرح نا እግዚአብሔር سرح او انتن كجلس خموزي خنا يوحنس وانجيل معراف تشعنت قويتانا عملاخنا مدحانيتنا يسوس كريستوس تناغروا حيلك قال كابنو ما هيصن جميرو مستولده يخونه عينو زي فلت ناي عين قرص زي بلو امنجدي كفيلو ناي سانتيم هلاقي ناي سانتيم دقاق ناي چرق ودا للمن زنبره عين سور እና ለምን እንከሎ ጎይታና አምላክና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ይክበር ይመስገን ሕሙማነ ስጋ በተአምራት ሕሙማነ ነፍስ ድማ በትምርቲ እና ፈወሰ እንከድ ከሎ ረአዮሞ ነዓወሎ ነዓይልማ ሁሉ ለኽእል ጎይታ ሁሉ ለፍጽም ጎይታ ላምድሪ እንትፈለ ላምንታይ ላምንድር እንትፈለ አስተውሉ لامدر انتفيلو دما چقا اوكعو كابنو ما يصن جميرو عينو عين قرص زي نبره عيني سرحلو عيني تخللو حنا كامنتاينا تفطيرنا كامنتاي كاب حمد انا اي فطاريخا انا اي املاك كايلو ينغرو زلو حنا كاب حمدينا تفطيرنا سلازي تايغورو ناي عين قرص زي نبره عيني سرحلو خيد خادما ابسيليهم مطمقي تطميكان عبلو تطميقو مسمصه مرعاي سينو زنبره ناي عين قرص زي نبره عينو بريلو مصه خبري مسغانا المدحاني عالم يكون استعلو دق مزامورت حاتتو ازي خمزي خوينو لتولدس حطيات دي يسريحو بيت سوديوم حطيات سريحو
أبو النود يوم حتى يصريع ويمس السوديو حتى يصريع لهم حتتو أخواني أبون ولدون النون ولا بيتسون حتى يصرحن هايدا السون حتى يصرحن ناي እግዚአብሔር خبري ምእንትን አው ከግለሰ خموزي ኾነ ናይ መን خبري ካሊነቱ አምላኽነቱ ሐያልነቱ ካብለይ ምንባር ላም ምንባር ከምዘምጾ ዓይን ልኸልሙ ኾኑ ዓይን ልህም ኾኑ ናይ እግዚአብሔር خبري ምእንትን አው ከግለጽ خموزي ኾነ ኢሉ لدق مزامرتو ነገሮም አስዕሉ ناي بيت كريستيان ناماي اتكفلكم وزلكم حمد سقيلي خوني يدحننا يفوسنا امين يغبرنا بمنتاي بامنت وزن بلت عمنو سئيت كحال ياسمر ولا እግዚአብሔር بزيك امنت ግን እግዚአብሔር محጓስ አይካልን ይሉ ቅዱስ ጳውሎስ خمس ነገርና ሁሉ ለخل ጎይታ ጭቃው ክዑ ናይ አይን ቅርጽ ሰርሐሉ لابجز እግዚአብሔር ክንመጽተለና ታሕዝና አይና ንኸድ حمد ጸበል ሞተሳይትና ዶ አይተሳሓትናን ሰባት ንዑ ጸበል ተሓጸው ክባሃል ከለው ናይ ቤተ ክርስቲያን حمد ቋጺርኩም ገዛኩም ክዱ ክባሃል ከለው ኣብ ገዛይ حمد አለኒ ይብሉ ኣብ ገዛይ ሻወር አለኒ ይብሉ ማይ አለኒ ይብሉ ናይ ቤተ ክርስቲያን ማይ ناي جزعتهم ماين حدا لا جبرو ناي بيت كريستيان قدس خونا حمد ناي جزعتهم حمد حدا لا جبرو استوعلم ايمانان احنا ግን ስለል ተረድእና ክርስቶስ ውን ስለዝ ነገርና ቢኢዱ ዳሲስ እኮ ከድሕኖ ይኽእል ነይሩ ነገር ግን ጭቃው ክዑ አይኑ ሰሪሕሉ ጭቃው ክዑ አይኑ ሰሪሕሉ እቶ حمد ይብል ቅዱስ ያሬድ በረከቱ ምስኹላትና ይሁን አብድጉ እቶ حمد እኮ አይናማታት ዝኾኑ አይኖም እኮ የጥፎም እዩ حمد አይንኻ ይዕውር እዩ ይዕውር ደ ይዕውርን ይዕውር ናይ ክርስቶስ حمد ግን በለ ናይ ክርስቶስ ጭቃ ግን ውእቱስ ወረቀ ላምድርን ጥፊሉ ግን ናይ ጭቃ ግን ለተዓይነ ስውርት አይገበሮ አድሕኖ ኢሉ ቅዱስ ያሬድ ናይ ቡልያትና ሐዲሳትን ተርጓሚ መምር ለሆነ በረከቱ ምስኹላትና ይሁን ማይሌታይ ናይ ቤተ ክርስቲያንና ማይቶት ለሆነ ኮሚሉ ተርጊሙ ወሎ ስለዚህ አነይ ስኻትኩሚ ላውዚ ክንመጽኸለና ጸበሉ ተሐጽይብና حمد ቋጺርና ክንኸድ ኸለና መጽሐፍ ቅዱሳዊና ነከናውን ዘለና መጽሐፍ ቅዱሳዊና ንፍጽም ዘለና አይተስተውሉ እንዲኩም ንእማን ናይ ሶርያ ንጉስ ኣብ ካልኣይ ነገስ ምዕራፍ 5 ፍቅድ ሓደ ዘሎ بلمص تتحيزون هالله حنت إسرائيلاويت تماريخا لابجزو عتيا كم سرعتني أخوينا تقصيرا لمص تفولتيهم لمص لحازو سب أب إسرائيل لبرخا يمل دوريو السوق ناي سوريا نقصيو انت عايز بلوتو لا إجزاء سبنيو لا أوتخيد خاص كتدحني خايلات تدحني خايلات إلسا مالتيو ناي إلياس منفس أب إلسا خمس حدر مسحف قدوسي نقرنا السو سمعو حشاخرو ختيلو خدا مس خدا ما تايبله أدحنني لو قدوسان كبراتهم أي قلصون እግዚአብሔር ከገልጸሎም خليهم ደስ ይብሎም እንታይ ይበሎግን ኸይድኻ አብ ዮርዳኖስ ባህሪ ወይድማ ሩዋ ተጠመቅ በሎ ተሐጽብ ሻዓትዩ ጊዜ ካብለለካ ለምጺ ክትድሕኒ ኻይሉ አስተውሉ ናይለሙ ዘመን ተምሂርና ልውሉ ፈሊጥና ልውሉ እንደዚህ ነገር ለና ልውሉ ቀዳሚ ያለ ጥበብ ፈሪያ እግዚአብሔር ናይኻ ትምርቲ እግዚአብሔር እንደሕለይ ተፈርሕሉ ቆይንኻ እምንቲ ዋጋ ይውል እሱ ታይበለ ላብ ዮርዳኖስ ኸይድኻ ተሐጽብ ዝለኒ ዘሎሲ አብ ዓደይ ሃባናና ፋርፋ ልባሃሉ ሩዋታት ኣለውን በለ ተመልከቱ ናይ ዓዱ ሩዋን ዮርዳኖስን ታይገይሩ ወሎ ሓደ ገይሩ ወሎ እሱ ተይሰምዕ ክኸርተሎ ሓሻኽሮ ኸትሉ ክኸርተሎ ግን ታይበልዎ እቱ ዝበለካዶ አተግብርን ተሐጽብ እንደበሉ እሱ ድማ ናይቶም ሓሻኽር ድምጽ ሰሚዑ ታይገበረ ላፍታ ዮርዳኖስ ተሐጸበ አተወ ወጸ ሰለስተ ጊዜ
اتاحيزاتو زنبرت لمصي ودياون ودقلو يبل خبري እግዚአብሔር لاملاخنا لእግዚአብሔር خبري يبصحيو ودقلو خم قلع خونه خم ህፃን خونه ተመልከቱ እትንዕው ዝነበረ እተየድሕኒ ዝነበረ ግን ካብ ለምጹ ነፃ ገይሩ ተመሊሱ ኸይዱ አስተውል ተመሊሱ ኸይዱ እምባይ ካብ ዓደይ ለምጻኽዎ ወርቂ ብረለሞ ተቀበለን በለው አይቀበለካን በለው እምባይ ከስ እንድሕር ዘይተቀበልካኒ ስኻል ለረገጽ ኻያ መሬት ቅዱስ መሬት ስለዝኾነት خلت كاشا حمد ملي لا عدك خدبله اب عدو حمد يلن الله يلن الله تملكت خلت كاشا حمد مليو لا عدو خديب لنا قدوسان لرخصو مريت قدوس مريتي تردعو نا እግዚአብሔር ኃያልነት ና ኢትዮርዳኖስ ፈዋሽነት ተረዲው አሚኑ ስለዚህ አውዙ ቦታ ዚድማ خزي مصيخم زلق مصينا زلنا كلنا بقاريزا تشكيموم زمصو عين سوران خوينوم لمصو غواطا خوينوم لمصو شوا خوينوم لمصو تصفاسينوم لمصو بحشش بالتفلالي بسوس لتتحزو منعسيات لا تفوسوا لا دحن يوم سخر زلو እግዚአብሔር ተخبري ተመስገነ ይሁን هو እግዚአብሔር ተማሊ ለፈውስ ነበረ ከዝውን ይፈውስ መንክር እግዚአብሔር በላይ ለቅዱሳን እዩ እግዚአብሔር አብልዕል ቅዱሳን ግሩም እዩ ድንቅ እዩ ከዝውን ስሩዕ ቀጻለ እዩ ጨኒቅዎም ልመጹ ብዙሓት መናሰያት አለው አነ ብዙሕ ጊዜ ስለልመላለሰው ዝቦታ እዚ ብዙሓት አለው بفلاي علم بحشش بصوص تتحزو خميجرنا نحد قويلهم بعلم لبعلم زق على سو مدحاني تلنا يلوم الوصو زي من عصي بزحاتيهم بزحات تفوسهم دحينهم يخدو دحارس سمعوهم مسكرنا تملكتوا دكتور لا يدحنو سايكولوجي مورانينا لولو لا يدحنو عاوزي مصيوم تحصيوم هيوتهم لغيروا هيوتهم للوطوا بزحاتيهم كذا يقصروا እግዚአብሔር خزون يسرح እግዚአብሔር ልሳኑ ነገር የለን ድንቅ ስራ ይፈጽም ለዚህ ክትሪኹም መጽኹም ለዚህ ክንሪና መጽና ዘለና እዚ አያት መስል ቤተ ክርስቲያን እታን ከተለ እምነት እዚ አያ እታን ነብረላ ህይወት እዚ አያ በስጋና ተሐሚምና በነፍስና ተደኺምና እዛ ቅዱስ ቤተ ክርስቲያን እዚ አታይ ትገብረና ተደነና እመኑዎ ካምንም ብልዓል እግዚአብሔር እመኑዎ ካብኖ ብልዓል እመኑዎ ካወቦ ብልዓል እመኑዎ لنكم كو حدا معلتي مساعة تقربتلا قرسي درار تقربتلا إني لما عنتس عفزين جرا مرزي غير كل لنايا حتيتنايا نفلتنا نفلتن كابنو بالعلي እግዚአብሔር كاوبو بالعلي እግዚአብሔር نمنو بسغانا تدخيمنا بسغانا تحميمنا بنفسنا تدخيمنا اذا قدس بيت ክርስቲያን ዚአ تفوسنا ازي كنرينا مصينا زل ازي دما نري لنا بأونت سأقول لي تفلي بوتازي أنتو نجيرومنا كور ملاك مرد بمعز جميرو خم تمسرته نجيرومنا خزيد ما بزحات دنك سرعة لسرح اللو بوتاس لزغنا بأونت خزون خمزيات لفلو بوتاتات لين فلتهم بزحات بوتاتات اللو زيابير جن أو حواتنا الحدر أفتوم تجوهات أجلجت الحدر بوتاتات نري إلا نامو بأونت زعلت زياد ما እግዚአብሔር ፈቅዱልና ላውዝቦታዚ መጽና ክንርኢ ናይ መልአኩ ቅዱስ ሚካኤል በረከት ክንቀበል እግዚአብሔር ስለልፈቀደልና በእውነት እግዚአብሔር መድኃኒት እግዚአብሔር ኃያል እግዚአብሔር ፈዋሲ አብ ቅዱሳን መላእክት አብ ቅዱሳን ጻድቃን አብ ቅዱሳን ሰማዕታት ለሐደረ ድንቅ ስልዓል ሰርሕ እግዚአብሔር ይሞ ብለአመናዮ አብ ገዝኡ ክንነብር በሃይማኖትና ጽኑዓት በስነ ምግባር ጽኑዓት ክንኸውን እግዚአብሔር አምላክ ይፍቀደልና ስለዚህ ለቱ አይነ ስውር አብሪህ ወሎ ሐና ድማ ናይ ውሽጥና ልቦናና ምርአይ ለተስአነና ምስተዓል ተስአነና ላብገዛ እግዚአብሔር መጽና ምስ እግዚአብሔር ተነጋጊርና ናይ ውሽጥና ፍታህ እግዚአብሔር ክበና ናዩ ቅዱስ ፍቃድ ይኹነልና አንተ መዝሙር ዝምርሞ ካው ላፍቱ ልቅጽል መርሃ ግብርን ኸዲና
እግዚአብሔር ጽቦ ስለልገበረና ሰናይ ሰናይ لنا ክንዝምሪና ማለት እዩ እግዚአብሔር ምስኩላትና ይሁን ተዝምሩ ዲኹም ሰናይ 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 ገይሩ ለይልዓይ ሰናይ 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 ገይሩ ለይልዓይ ሰናይ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ሰናይ ገይሩ ለይልዓይ መድኃኒያ ሰናይ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ኩልና ሰናይ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ጽቦ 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 ገይሩ ለይልዓይ ጽቦ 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 ገይሩ ለይልዓይ ጽቦ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ጽቦ ገይሩ ለይልዓይ ጽቦ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ጽቦ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ብዙሕ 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 ገይሩ ለይልዓይ ብዙሕ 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 ገይሩ ለይልዓይ ብዙሕ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ብዙሕ ልገበረላ ብዙሕ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ብዙሕ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ዓበይ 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 ገይሩ ለይልዓይ ዓበይ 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 ገይሩ ለይልዓይ ዓበይ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ዓበይ ገይሩ ለይልዓይ ዓበይ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ዓበይ ገይሩ ለይልዓይ መድኃኒተይ ሰላም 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 ገይሩ ለይልዓይ ሰላም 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 ገይሩ ለይልዓይ ሰላም ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ሰላም ገይሩ ለይልዓይ ኢየሱሰይ ሰላም ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ሰላም ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ፍቅሪ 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 ገይሩ ለይልዓይ ፍቅሪ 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 ገይሩ ለይልዓይ ፍቅሪ ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ፍቅሪ ገይሩ ለይልዓይ መድኃኒ ፍቅሪ ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ፍቅሪ ገይሩ ለይልዓይ ሰናይ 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 ገይሩ ለይልዓይ ሰናይ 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 ገይሩ ለይልዓይ ሰናይ ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ሰናይ ገይሩ ለይልዓይ ሰናይ ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ሰናይ ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ጽቡቕ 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 ገይሩ ለይልዓይ ጽቡቕ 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 ገይሩ ለይልዓይ ጽቡቕ ገይሩ ለይልዓይ መድኃኒየይ ጽቡቕ ገይሩ ለይልዓይ መድኃኒ ጽቡቕ ገይሩ ለይልዓይ መድኃኒ ጽቡቕ ገይሩ ለይልዓይ ወይቤ አምላክ ተንሥአ ወይቤ አምላክ ተንሥአ ወይቤ ወይቤ አምላክ ተንሥአ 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 ወይቤ አምላክ ተንሥአ
وهيبي أملاك تنسى وهيبي أملاك تنسى وهيبي أملاك تنسى وهيبي أملاك وهيبي أملاك تنسى وهيبي أملاك وهيبي أملاك تنسى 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 وهيبي أملاك وهيبي أملاك تنسى وهيبي أملاك تنسى وهيبي أملاك تنسى وهيبي أملاك وهيبي أملاك تنسى وهيبي أملاك تنسى وهيبي أملاك تنسى وهيبي أملاك نايمودا وهيبي أملاك تنسى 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 آمين زمارينا يا بير أملاك